بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث ءِ موضوع قربانی ءِ یک مسئلہ ءِ بابت ءَ انت، اور آ مسئلہ ہمیش انت کہ آیا جائز انت کہ یکیں قربانی تہا باز مردم شریک بہ بی؟ تو بزان منی عزیز، جائز انت کہ یک قربانی ءِ تہا باز مردم شریک بہ بی، بشرط کہ اے قربانی ءِ دلوت اما ہشترے بہ بی یا انا گوکے بہ بی۔ و دیما انشاءاللہ شنی تعداد کیت انت کہ چچو مردم یک ہشتری یا کہ گوکے تہا شریک بیت کت کناں۔ و اشیا ہم باید ما بزانیں کہ انگا قربانی ءِ دلوت، قربانی ءِ جانور انگا پسے بہ بی، سواء اسپیت پسے بہ بی، سیاہ پسے بہ بی، یا انا میشے بہ بی، ہرچ وڑینے بہ بی، بہرحال پس تہا مردم شریک بیت کت نہ کن۔ انگا کہ قربانی پسے، گڑا آ فقط یک مردمی ئیگیں۔ اشی معنی ہمشیں کہ جائز نہ انت کہ دو مردم ہور بہ بی گوشی کہ ما یک پسے زیریں، اے مئے دوئینانیگیں، اے وڑا جائز نہ انت۔ و باقی ہشتر و گوک آئی دلیل ہست، آئی تہا بازیں مردمے شریک بیت کت کاں، پرچا کہ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آیاں چی ثابت انت، انچو کہ صحیح مسلم حدیث انت، حضرت جابر ابن عبداللہ رضی اللہ عنہما روایت کاں، گوشی: نحرنا مع رسول الله صلى الله عليه وسلم عام الحديبية البدنة عن سبعة والبقرة عن سبعة۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہما ارشاد فرمائنی، گوشی: عام الحدیبیہ، عام الحدیبیہ صلح حدیبیہ انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ششمی سالہ ماہ ذوالقعدہ، گوشی کہ صلح حدیبیہ سالہ ما وہدے کہ قربانی اللہ راہ قربان کتاں، ہلار کتاں، ما اشان تہا شریک بیتیں۔ چچو مردم گوشی شریک بیتیں یک قربانی تہا؟ گوشتی کہ البدنة عن سبعة، البدنہ ہشترا گوشنت۔ اشی معنی ہمیشیں کہ انگا لہتے مردم گوشی کہ ما لوٹیں ہور بیں اور یک ہشترے اللہ راہا قربان کنیں، ذبح کنیں، اے مئے قربانی، اے مئے براکیں، تو جائز انت کہ ہفت مردم شریک بہ بی، ہفت مردم اے قربانی تہا شریک بہ بی۔ و ہمے وڑا انگا گوکے، گوکے قربانی تہا ہم جائز ہے کہ ہفت مردم شریک بہ بی۔ تو اے صحیح مسلم حدیث حضرت جابر ابن عبداللہ رضی اللہ عنہما ارشاد فرمائنت۔ نی ما رویں سنن ابی داؤد حدیث نیمگا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آ حدیث تہا ارشاد فرمائنی تو گوشی: البقرة عن سبعة والجزور عن سبعة۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے حدیث تہا ارشاد فرمائنی علیہ الصلوۃ والسلام، و اے حدیث سنن ابی داؤد حدیث انت، انگا قربانی گوکے بہ بی اور ہفت مردم آئی تہا شریک بہ باں، پیغمبر صلی اللہ علیہ وسلم گو کہ جائز انت۔ و ہمے وڑا والجزور عن سبعة، جزور ہشترا گوشنت، جزور ہشترا گوشنت۔ و ہمے وڑا انگا قربانی ہشترے بہ بی اور آئی تہا ہفت مردم شریک بہ بی، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ جائز انت، روا انت، برابر انت۔ تو بہرحال مرچی موضوع خلاصہ ہمیشیں، انچو کہ ما گوشتگا انگا قربانی دلوت پسے بہ بی تو آئی تہا شرکت کنگ جائز نہ، آئی تہا یک مردمی چہ گیشتر ہور بیت نہ کن۔ انگا تی قربانی دلوت پسے تو فقط یک مردمی گیں۔ و ہمے وڑا دومی مسئلہ ما ہمے زرتگا کہ ما گو جائز انت کہ انگا قربانی دلوت ہشترے بہ بی یا نہ گوکے بہ بی، آئی تہا انگا ہفت مردم بہر بزیری، شریک بہ باں ہفتے مردم، تو ما گو جائز انت، انچو کہ ما صحیح مسلم و سنن ابی داؤد حدیث ونتا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات، آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔